اللهم كن وليك المتقي بن الحسن بن الصلاة صلوات الله عليه وعلى آله في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا وتدسكنا ورزقته وتمتعه فيها طويلا یا رب محمد و آل محمد و عجل پر آل محمد بواز بلند صلوات قبلہ درودہ پڑھنے کے اہم عبادت میں ان کے بلند آواز دینا و صلوات پڑھو اللہ ہر بندہ اپنے اپنے مرحومین کی بخشش دکھاتے ہوئے اور بانیان مجلس سے درجات والدین دی اور مرحومین دے درجات بھی بلندی دی خاطر واجب سمجھتے ہوئے ہیں بلند آواز دے نال صلوات آپ نے اپن تھوڑا نہ سمجھو اور اگر تکلیف نہ سمجھو تو کفن کر کے استقبال روح معصومہ دی خاطر درود بھیجو اللہ نعرہ تکبیر خالق حقیقی درام کافی بلند ہے جس خالق تے مالک نے تینوں تے مینوں علی دے ذکر بولن دی خاطر پیاری جی زبان عطا کیتی ہے ایسے خالق تے مالک دا نام جکا سونا نہیں لگدا ویکھو میرے والے پاسے بلند آواز دے نال نعرہ تکبیر نعرہ رسالت سونا کملی والا محمد مصطفیٰ جس نے کیتے خالق کائنات پوری کائنات جس نے بارے ارشاد ربانی کہ محمد اگر تینا بڑھاوا تو کائنات دی کا شخال کی نہ کرا ایسے بادشاہ دی رسالت دکھائی بلند آواز نے نعرے رسالت نعرے حیدری اس شہنشاہ کا بازو رکھ کے نبی علیہ سلطان نبی رحمت للعالمین محمد مصطفیٰ فرمائے من کنت مولا فاز علی مولا جس جس دا میں مولا سستا علی مولا ایسے بادشاہ دی ولایت دی گواہی جی کی سونی نہیں لگتی ہر بندہ اپنے اپنے علانی ہونے کا ثبوت دے پہلے علانی والی بزرگ کو لے کے آخری علانی والی تک پوری طاقت نال دوہ جھوٹے کر کے آئے حیدری حسینیت حسینیت حضور کو گھبرا کے نہیں تو میں ماں بہن کی پہچان کراؤ والی ہستی کا نام حسین حسینیت یزیدیت محمد والے محمد دشمن پر لعنت کون سوال پڑھوانے محمد دی ذات بلند آواز ہے اللہ دعائیں خالق کے کہنا تو مقدس دربار اٹھایا منظور و مقبول فرما بنیان دی سب عزا وچھن مالک بنیان دل اپنے دربار وچ منظور و قبول فرما مالک بے اولاد و اولاد نری نتا فرما مالک اس نازک دور دے وچ ہر شریف دی عزت محفوظ فرما قدرت بھیجوانے محمد دی ذات بلند آواز ہے اللہم صلی اللہ علیہ یاد ہے میں نوکری شروع کر پانچ یا سات منٹ کی نوکری زیادہ لمبی نوکری نہیں دیں میرے تو بعد حاجی صاحب کے بلا تشریف فرمائے انہوں نے اتنے دیر میں بٹھاونا مناسب نہیں سمجھتا اس جگہ پہ پانی کی حیثیت چالی ہونا میں نام ہی پڑھا تاں ہی خیر ہے لیکن بھائی نے حکم دیتے کہ جڑی لسٹ دربار سید آئے جاوڑی اسے تیرا بھی نام درج ہو جائے اس وقت پانچ یا سات منٹ تھوڑی سوچ کو میں تھوڑا پڑھنا پہلا پہلا چانس ہے آپ بھی ذاکر آ بابا جان بھی ذاکر دادا بھی ذاکر پردادا بھی ذاکر استاد والد بھی ذاکر چھویں صد بھی پوچھتے حسین بادشاہ کی مداخلت ہے نال نال تعلیم کا سلسلہ بھی جائے اس جگہ پہلے پہلے چانس بانی دی اسی صرف سید آل سینڈ دل اس سے نہ درج کرا دے ہوں تھوڑا دل ہوئے تو میری عادت ہے ہر مجلس سے چار مومن موالی بزرگ نوجوان بچے نے دعا کرتا رہا اگر اج مکھڑا لیا نہ تھوڑا دل ہو تو سید توانوں دعا کرے جا پریشان ہو کے نہیں گھبرا کے نہیں اس دعا تو پہلے بزرگوں میری ایک شرط ہے کہ جس جس بندے دے دل دی آس امید حسرت دعا ہوئی اس بندے دا ہاتھ پلے نہ رہا سی یعنی دعا اس تائید کی خاطر داد کی خاطر ہاتھ ضرور بلند ہو سی بہوزو ممبر حسین تے اپنے وارث تے ممبر تے ہاتھ رکھ کے بیانا جس جس بندے دا ہاتھ بلند ہو سی زندگی چ ایک واری اس دی دعا ہی قبول ہو سی پنجی سنتی پشت بیٹھتے میرا مدا خان امر کی حیثیت دے نال سید امر کی حیثیت دے نال ہر ممبر تے ہر مومن والی بزرگ نوجوان بچے دعا دے درانا قابو کبانے دعا کڑی دے درانا بزرگ دعا
ہستے رہو آباد رہو، تیرا تے میرا ظاہری دنیا تے آن دا مقصد ہی کربلا دی زواری. جڑا جڑا بندہ سخی شبیر دی زواری دی آس رکھ دے، سر چاہے تو کہ سید والے پاسے ایک اور جملہ ذہن نشین کر لو، گھبراونا نہیں، اپنے آپ کو تھوڑا نہیں سمجھنا. دوجے کا جڑا بندہ زواری دی آس رکھ دے، گل اس بندے دے نال بولنا، اس بندے سید ایک اور گل ذہن نشین کر لے، ایک اور دعا لے لے، کیڑی کہ نصیب ہو بھی خدا چبا بھی چاہیے کر لو. بلا دے روزہ پر عقیدت دے نال چوندا ہے حسین غازی بیراد روزہ جاگڑے نے اللہ، پر عقیدت دے نال چوندا ہے حسین غازی بیراد روزہ پر عقیدت دے نال چوندا ہے. 34 سطر تے ہر بندہ علی علی کرے سی مولا سی سید، جڑا جڑا بندہ زواری دی آس رکھتا گل اس بندے دے نال سید دی ہے، پر عقیدت دے نال چوندا ہے حسین غازی بیراد روزہ پر عقیدت دے نال چوندا ہے مکھڑا علی دے مومنوں پر عقیدت دے نال چوندا ہے حسین غازی بیراد روزہ بزرگوں جگر ملنگا دے ٹھار دیندا ہے جگر ملنگا دے ٹھار دیندا ہے نیاز حسین محنت ضائع نہیں کرنی جگر ملنگا دے ٹھار دیندا ہے نجف علی مر فزاد روزہ جی جی دی جنت نو ویکھنا اے کڈے کھمولا بس حاضری مقصد ہی حاضری ہو گئی، نام بھی درج ہو گیا، دل نو آتا مکمل بجے سناوا، لیکن ہوں ذاکر ہو جا وقت شناس ہو ذاکر کے گھر جمیا خاندانی ذاکر سب کی ملے کہ وقت تھوڑا ہوئے تو تھوڑا پڑ جی روڑا ہے وہ کہ اپنے وطن سے بہ کے بے وطن نہ رو پائے جڑے شریعت تے ٹرائے ہو کہ بے موسمی اجڑی علی دی دی سید آمن کے بیراواں تے پتراں دی مگاڑ دے ہوئے جڑے نہیں روندے مظلوم کربلا دے کچھ نہیں لکھدے ہمیشہ مظلوم کربلا دے گھر وچ حیا دی اکھ وسدی ہے حیا دی اکھ وچ آنسو آندے بزرگ کو بھی آیا کیا پتہ جو اسے لے آ رہی ہے رات میری سین کے وہ لٹے دے رہی ہے کوشش کرے ہے کر چھوڑے رو نہ نے نہ ہے ضرور کر چھوڑے ذاکر چھوٹا ہوئے ذاکر بڑا ہوئے یہ نہ ٹھیک کر ہر دیواری ایک ہن جاوے کوشش کی کر ہن ضرور آئے وہ بڑی قیمت انہیں احساس ہوتی جڑا ذکر حسین چاہتے میں تک یہ نہ کی کرو بس وہی تو سڑتے رہے ہیں جتنے ہی مجلس ہوئے نا ماں بکیا چھوڑ کے آ باندھی ہے تو شام چھوڑ کے آ باندھی پہلے تو ہاتھ جوڑ کے ماں دیا ہر آمن والے آزادار کا شکریہ ادا کریں گے میری سین والی فرمائی دی ہے بھلو بھی میری روٹی چادر روتا رہے ہیں اس کے بعد جناب دکھے پاسے والی سین زہرا کے کم کریں دن اپنا رومال ہر مومن دے آنکھ دے تلے کریں دن اور ہر مومن کا آنسو اپنے رومال دے وچ اکٹھا کریں دن جڑے آئے رومن ہو جنہاں ماتم کرنے ویکھنا میرے والے پاسے میری سین زہرا ہر مومن کا آنسو اپنے رومال دے وچ اکٹھا کریں دی ہے جس نے مجلس مکتی نہ لے ویندی ہے بکیے نہیں شام نہیں سیدھا میری مخدومہ لے ویندی ہے کربلا پتر حسین دی ذریعے تے ونج کے میرے مرشد دی ذریعے لا کے دی جاگ لال ما زخمہ دا علاج لے آئے بس ایک تک بات پڑھنے مزاج رہا دا محرم دا دے چڑیا شامیت کوفی رل کے زہرا دے وقت مٹا لئی اے تکا چار اوپے دے گھوڑے لمے بچ گئے لمے دے گھوڑے اوپے بچ گئے حسین بادشاہ دے مہمان مارے گئے نادان مارے گئے جوان مارے گئے میرا بھتیجے سارے سختی ساتھی مرا کے ٹبے لگیڑ دے نالا تا بیٹھے لوگ ہوں حسین غریب ہو گئے سوچ کے تک کچھ ہو رہا ہے ہم لیکن ایک بن اس کو تھوڑا میں کر نہ سکتا کہ میں تاریخ چل پہ روایت تو میں آپ سے مدار ہوں کسی رستے تو کر بلا دے رستے تو ایک جنہ دے رستے تو گزر ہوئے جس کے ایک عامر نامی جن نے ظافر جن دے پوتر دی شادی پہ ہوئے پی اے سارے لوگ ہر بندہ آئی کرے سی ماتم کرے سی وعدہ پیا کرے نا ترے وعدہ حسین بادشاہ عبرت کوٹھے سیدا دے پوتر دا زوار وعدہ پیا کرے نا گزر ہویا ڈٹس ہوئے قریب ہے جہاں زخم زخم ہیں تیرہ اس تلواری دے زخم ہیں تلواری اس نے زیادہ زخم ہیں اور اتنے گہرے زخم ہیں کہ اوپے دی ہوا لمے پہ گزرتی ہے لمے دی ہوا اوپے پہ گزرتی ہے تک آ چاہ جنہوں نے پرواز روکی ہے لتھن یا مل جن انہوں نے سردار اگر تے ودے اتھے آیا جتھے ابن زہرا دا تصفت حسین غربت دے ہو کے بیٹھا دینا ہے
اگر تے بتے آج غریب السلام علیکم یا غریب ہے غریب میرا سلام ہو حسین بادشاہ نے سر چاہے آج عامر میں حسین دی سلام ہو عامر میں حسین دی سلام ہوئی جڑے رومن آئے گالو دے نال جے دل وچ دیو نہیں قبر حسین نے عامر میں حسین دی سلام ہوئی تڑپے تڑپ کیا تے کون میرے نام تو واقع تے جنگل بھئی ابان وچ تڑپے اکبر تک تصبا اکل وار کیا دینا میر میں چھڑا تیرے نا تو نہیں واقع میں وہ مقصد بھی جاننا جڑے کام تو ویندا پیے تیرے زافے تے پوتر نو سیرا کہیں پاونا یاد مولا مدینے والے حسین پاونا سید دی آواز آندی مینو سنیاں وہ پترا مویا حسین میاں سید دی آواز آندی میر میری طرف ایک زافے تک پیغام پہنچاوے دسو مولا کیڑا پیغام تا نکل گئی ہے سیدی رو پے رو کے آدھر میری طرف سارے حضرات مل کے اچھے آواز میں صلوات پڑھ لو بات